وتلاقيها نسقسوا فينا على التلاقيه تاعها. غادي نضرب راسي، نضرب كتفي. لو كان كتف منا نروح لهيه يرفد ديما هو وين غادي يروح؟ شو وين غادي يروح يروح؟ ها هو ما غادي يروح. راك تشوفيه؟ نعاود نهبط. غادي نضرب راسي، نضرب كتف، نضرب كتف. ها هو غادي يروح. لو كان حتى غادي يضرب هنا غادي يضرب. ضرب راسك. كتف. هنايا دور نجبد المنطقة هنا ونروح هنا. نجبد ونروح، نجبد ونروح. ما نديرش كتف، نديرش كتف من روحها. لا ماشي من روحها، من ندير هذيك ها، دير هذيك ها. لا بغاة كلش فيه راس. غادي ندير التقيه صحيحه طبعا. الانسان اللي جرب كانوا يسقسوا فينا واحد الناس مساكين، الله يعلمنا ويعلمهم، والله يرحم اللي علمنا. حنا ماذا بينا نقدموا رسالة، وكاع الناس راه تلعب المطرب، وكاين الله اعلم كاين اللي عنده لا كاين اللي عنده تمارين ما نعرفوهاش حنا، نتعلموا من بعضنا. حنا رانا نترينوا، بصح كاين ناس كيما خاوتنا في اللعب تاع الجار، كاين اللي عندهم لا حنا ما نعرفوش. ماذا بينا نتعلموا من عندهم ان شاء الله. حنا نتعلموا وحنا سينا هاد التقيه سهلة. خلاص سيدها سهلة، لا في الخفة ولا في الجهل. الا كان خفيف لقيناه، ولا في المجهل لقيناها ان شاء الله. هذه في بصح الا ضرب كتف عوج، ضرب راسك عوج، غادي غادي يروح وغادي تضرب، غادي تدخل في العلم. هو كريه صحيح راس. انا غادي ندخل ما كانش هذيك الاخر. لا ما يكون يبلع راس. راس كف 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 راس كف الراس. اعطيني راس برشا. هذا واحد اللي كان يسقسي فيا كيما بعيد، بصح يقرب منا مسكين باه يتريني معنا بعيد مغير. قال لك دير لي فيديو في سبيل الله، قلت له ما عنديش. يقلب راس برشا، ما نديروش راس برشا، ما نديروش راس رفد راس برشا بعيدة. نديرو راس ها هي برشا. واحدة خفيفة. ها راس برشا، ها راس برشا كيما نص، ها نص جماعة مش نص. ها حاولوا نجيبوها، أعطيها قيمة. والله يعلمنا ويعلم الجميع. نص رفد، نص ها صورة نص، ها كانت تقية خلاص نص، ها شوف نص، ها هو نص، ها هو اللي نص، ها هو. أعطيني نص، ها هي برشا، ها هو. ما نديروش نص طرفه بعيدة، نديرو نص مفهوم؟ ها نص، ها هي نص. المهم ولينا خلاف وخطره جاية نعاودو ان شاء الله الرحمن الرحيم. النصاص كي تلفتو والرصاص كي كرعي فوق على الله ان شاء الله الرحمن الرحيم. هيا الله يفتح عليكم الله يرحم الشيخ ان شاء الله. السلام عليكم. شكرا.